ماڻهو چوندا آهن سياست جي جنگ آ. منهنجا پيارا دوستو هاڻي جيڪو اهو ڊاڪٽر ذاڪر نائڪ نڪتو آ انڊيا ۾ تقرير پيو ڪري ته امام حسين ڪرسي جي لاء امام حسين جي جنگ اقتدار جي هئي. مان ان ڊاڪٽر نائڪ کي چئلينج ٿو ڪيان ته اي ڊاڪٽر صاحب تون ئي ٻڌاء ته تنهنجي يزيد جو نالو زنده آهي يا اسان جي حسين جو نالو زنده آهي. تون يزيد جي سائيٽ ٿو کڻين. تون دنيا جو سروي ڪر ته گهڻن ٻارن جا نالا يزيد سان ۽ گهڻن جا نالا منهنجي پاڪ حسين سان. جيڪڏهن يزيد حق تي هجي ها ته خدا ان جو نالو زنده رکي ها پر نه منهنجا پيارا دوستو خدا ان جو نالو ئي مٽائي ڇڏيو، خدا ان جا ذڪر ئي مٽائي ڇڏيا، ذڪر زنده باد آ ته منهنجي پاڪ حسين جو. صبر جا پهاڙ بنجي آيا ها، جبل بنجي آيا ها پر خدا پاڪ به اهڙو امتحان ورتو جو جبل لوڏي. وڻ ٽڻ لڏي ويا. پيارا مسلمان ڀائرو! ڌرتي ڌٻي، آسمان ۾ ٿرٿلو مچي ويو. ملائڪ حيران ٿي ويا، عبادتون وسري ويون. حوران جنت، جنت جون دريون دروازا کولي هيٺ نهارڻ لڳيون، سڪتي ۾ اچي ويون. جڏهن منهنجو پاڪ حسين ڪربلا جي ميدان ۾ پنهنجي جوانن جون صفون پيو سڌيون ڪري، هيڏانهن يزيدن ۾ نقارا ورغا. امام پاڪ تي اهڙو وقت آيو، خيمي مان سڏ ٿيو، آواز آيو ته حسين اسان جي ڳالهه ٻڌو. منهنجو سهڻو حسين خيمي جي دروازي تي ويو آ، ڏٺائين ادي زينب جو سڏ آ. پاڻ فرمايو ادي مدينو نه سمجهجان، ڪربلا جو ميدان آ، اڄ اکين جي سامهون منهنجو 18 سالن جو علي اڪبر بيٺو آ. حضرت قاسم گهوٽ بيٺو آ، ادي زينب وڏو انگل نه ڪجو، اڄ وڏو سوال نه ڪجو. حضرت سيده زينب عرض ڪرڻ لڳي، ادا حسين انگل ناهي، هڪڙو عريضو آ، ذرا اندر اچو. سائين اندر وڃن ته پنهنجا ٻئي شهزادا محمد ۽ عون جيڪي بلڪل معصوم ها، منهنجا عزيز دوستو انهن کي ڦڻيون ڪري اکين ۾ ڪجل پارائي نوان ڪپڙا پارائي پاڻ ويهاريو ويٺي آ، هڪ هن پاسي هڪڙو هن پاسي ويهاريو ويٺي آ. ادا حسين اڄ مان پنهنجي ناني سائين جو فرمان مون کي ياد آيو آ ته الصدقة رد البلاء، صدقو مصيبتن کي ٽاريندو آ. منهنجا ڀاء حسين اڄ منهنجي مون وٽ ٻي شيء ڪانه آ، نه مون وٽ ٻڪر آ جو مان قربان ڪيان، مون وٽ ڪجهه به ناهي جو مان ڀاء جي سر جو صدقو ڪڍان، منهنجي ڀاء تان هي تڪليف لهي وڃي. منهنجا پيارا ڀاء اڄ ٻيو نظر نه آيو، هي ٻئي منهنجا شهزادا مان سينگاريا آهن. اڄ مان تنهنجي سر جو صدقو ٿي ڪڍان، تنهنجي سر تان قربان ٿي ڪيان، من تنهنجا ٻچڙا بچي پون. امام پاڪ باوجود صبر جي زارو قطار نير وهائي ويٺو. پاڻ فرمايو، ادي زينب هي مديني وٺي وڃجان، هنن جي جواني ڏسجان، هنن جون خوشيون ڏسجان. هي منهنجا ننڍڙا معصوم آيا ها ته مامي سان گڏ دعوتون کائينداسين، مامي سان گڏ مريدن جا ڳوٺ گهمنداسين، پر قسمت ڪا لکا ڪڀي ٽل نهين سڪتا، خدا ڪي سامني ڪسي ڪا زور چل نهين سڪتا، لکيون جني جيتريون لوح قلم ۾، اڄ انهن اوتريون گهڙيون گهارڻ پيون، لکيو جو نراڙ ۾، سو انگ ڪياڙي ڪيئن ٿئي، هاڻي ويٺي پاڙيو ويٺي پار، جيڪو لال نه لکيو لوح ۾. پيارا مسلمان ڀائرو! اها ڪهڙي اک هئي جا نه رني؟ اهو ڪهڙو منهنجا پيارا دوستو بزرگو اها ڪهڙي دل هئي جنهن ۾ غم نه آيو هجي؟ هي دوستو جبل صبرن جا ها، پر جڏهن اهڙا منظر سامهون آيا، امام پاڪ فرمايو، ادي زينب منهنجو علي اڪبر ڪربلا جي وڃڻ جو لائق آ. ادي زينب هي نونهال منهنجي محبوب جي باغ جا گل اڃا تلوارن، تيرن، نيزن، ڀالن جي کائڻ جا لائق نه آهن. هنن کي محبت جون لوريون ڏي ته ٻئي شهزادا اٿي مامي کي ڀاڪر ٿا پائن، ماما! ڪربلا. ڪربلا ۾ اسان جي پرديسياڻي امان زينب کي ناراض نه ڪجو، اڄ مايوس نه ڪجو، امان اوهان کان ڪجهه ڪونه گهريو آ. پوء ماما سائين اجازت ڏي، اڄ ماما، اڄ امان جي دل خوش ٿي وڃي، اسان خوشيء سان تنهنجي سر جو صدقو ٿا نڪرون. الله الله، امام پاڪ ڀاڪر پائي فرمايو، ليوو يارا رب جي حوالي، ميلي چار دنان the. ليوو يارا رب جي حوالي، ميلي چار دنان the. وڇڙي هوئي ڦر ملانگي، قسمت ني گر ملا ديا. ٻئي شهزادا ڪلهن تي کڻي جڏهن ٻاهر آيا، منهنجا پيارا يزيدي حيران ٿي ويا، معنيٰ ڄڻ حيران ٿي ويا. ننڍڙيون تلوارون شهزادن جي هٿن ۾، سائين اجازت ڏين ٿا، پٽ وڃو، الله توهان جو راهي آ، الله وارث آ. ٻئي شهزادا ڊوڙندا وڃن، ڪڏهن ڪرن ٿا، اٿن ٿا. يزيدي فوج ۾ بيوس ٿي ويا. الله اڪبر جا نعرا هري هري ٻڌڻ آيا. ٿوري دير نه گذري، ظالمن ننڍڙن شهزادن کي تلوارون تير هڻي بي دردي سان شهيد ڪري نيزن تي لاشا کڻي مٿي بيٺا. فرمايون، حسين تنهنجا بهادرن جا حال اسان هي ڪيا آهن. منهنجي پاڪ حسين مٿي نهاري، منهنجا مولا ڪيڏا ظالم آهن. اڄ هنن کي کپي ها ڪلمون ٿا پڙهن، نمازون ٿا پڙهن. مديني جي سائين گهريو آ ته قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربا. اي منهنجا امتيو، اوهان کان ڪجهه نٿو گهران، پنهنجي آل جي محبت ٿو گهران. منهنجا مولا هنن ظالمن اها ئي موٽ ڏني آ منهنجي ناني کي. منهنجي ناني سائينء جي باغ جي گلاب جي گلن کي چميون ڏين ها، ڀاڪر پائين ها، پيار ڪن ها، پر هنن ظالمن منهنجي شهزادن جا اهي حال ڪيا آهن. سائين ڊوڙ پاتي، وڃي ٻنهي شهزادن کي ورتائون، ڪلهن تي سوار ڪيائون، شهادت جو رت ڳڙندو اچي. دروازي تي بيهي فرمايائون، ادي زينب، تنهنجو ٿورو احسان جو تنهنجو صدقو قبول پئجي ويو. منهنجا پيارا دوستو، واه اما تنهنجي صبر تان قربان. ٻنهي شهيدن کي ڀاڪر ۾ وٺي چميون ڏنائون. واه منهنجا شهزادا، الله ڪندو آباد هوندو، اوهان منهنجو سر مٿي ڪري ڇڏيو آهي. مان ناز ڪندس ته مان ٻن معصومن شهيدن جي اما آهيان. انهن منهنجا پيارا دوستو، انهن دلين جي صبرن تان قربان. واه واه منهنجا عزيز دوستو، صبر انهن کي سلام ڪيو، عشق انهن کي سلام ڪيو.